созен хубем бародаро, саломатиётон хуба? Тамошобино чӣ ҳол дорен? Тамошобинои шабакаи Исмоил Тоҷик, саломатиякотон нағз, ҳама тарафа хуб. Чанд рӯз буд прямой эфир намекардам, аз сабаби оне ки ютуб суст кор мекард. Як VPN-и зур ёфтум. Ҳамин VPN қати ютуб хушрӯ кор мекунад, барои авай прямой эфир кардам ҳозир. Кадометон ки ютубтон кор накардесай ё суст кор кардесай, телеграми ман да нависонен, номи телеграм Исмоил Тоҷик ай нависонен, ё дуроен ҳамудри телеграм, силкаи ҳамин VPN-а да ҳамуҷа партагиён мепартон. VPN-и беҳад хуб ай. Медро тап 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 ютуб кор мекунад бе ягон проблема дига. мо бародаро казан кабоб хӯрдесем, қариб тамом шуд. алҳамдулиллоҳ. салом. ва алайкум барсалом. чанд рӯз буд дар киҷо будӣ? Бародар, чанд рӯз буд дар ҳамин корхонаам будам, лекин ҳамин ютуб ки суст кор мекард, намешуд дуромада. Барои авай гуфти ҳамун гапо прямой эфир намекардем. Ина як VPN-и зур ёфтум. ҳамин VPN қати медрои ютуб ночаспида кор мекунад. Оё часпидастай овозои ман? Чӣ хӯрдесим? қайла ба пиёз. Салом Исмоили Говковак. Навис намекунам. Говковак. паданалада ки одамои гум шудагӣ батра гована? Ҳамин ино гов шудан батра. казан кабоби номери як ай. алҳамдулиллоҳ. ютуб ҳамин ҷои мо дам суст шудаги, ҳамин ҷои мо дам ютуб суст кор мекунам. чо кади братсози хуби? Меша алҳамдулиллоҳ. Аюби юлист гум шаиҷа. Кияй Аюби юлист? алҳамдулиллоҳ. бисмиллоҳи ака Исмоил, хӯрдани то аз рӯи одоб нест. Медонӣ темболи дар эфир? Бале, медонам дӯсти азиз. бобоҷон машини қати дӯст. ҳамин одаме ном Тайсаков Аюб нависонди. Аюб Язнатай? Номи вай нависти дар каналат. ту чӣ кор дорӣ хӯрдан? бародарое ки дар Питер ҳастен, қайлахӯрӣ биёем бародаро. қайлаи номери як ай.
اکا نمیشه به خوردن گپ زدن. به خوردن گپ زدن نمیفهمم. به خوردن جورا گپ زدن نمیفهمم. پیاز نام نداری خدا. ها؟ شد ویرا خودی میگی سختت میرسه. سختت نمیرسه. خسر بچه ما یه. خدا نشانت یا آدمی که پکلان میگی چی خیز گم میشه زنده پدر سالو زنگ نمیزند اینا گاو میگود کودک یک ساله نیست که گم شه برادر توبه که توبه این کاری توبه آینده فرزندای ما چگونه میشن اینا الله میدونه آینده تا یگان کس خوانده داده که تو ورین گازیسیه که جا میدونی درست پس خواهری تو اپای تو کودکی تو بچه تو دختری تو گم نمیشه بهادر حلیموف قرختی سلامت باشه برادرم دوملو عبدالرحیم قصه حضرت یوسف کرسه حضرت صلی الله علیه و سلم در اون ابتدایی که به مدینه منوره رفته بود سحرش کردند بدبختی نبی ابن عاصم با 12 دختری باکره حضرت صلی الله علیه و سلم سحر کردند یعنی سحر اصل داره اما برای شفای محمد صلی الله علیه و سلم و تمام امت محمد صلی الله علیه و سلم خداوند ردی سحر نازل کرده است لکن گرداننده تمام سحر جادو را نازل کرده است که این همه قرآن بزرگ است خاصتا سوره های معوذتین سوره قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس همه برای باطل کردن سحر است هر کسی که در دلش شبهه افتاد متاسفانه امروز شبهه مصدقی همه میان که یا مشید است یا که سحر جادو رو کردیم اندک سر بودن دیده در رابطه بودن میروند اگر ذره شبهه پیدا شد همه سو اسباب شد در تمام بدن دوم همچنانه که رسول الله صلی الله علیه و سلم قبل از خواب میکرد یا سوره فلق و ناس بخوان در یک ماه درد و انداز همه ها به استعمال کرد موضوع ملیک و درباره پیاز یگان چی نویس بو اگر نمازخون باشی اراخر نباشی انشاءالله خدای تعالی تأثیرش در وجودت برسونه اگر بسیار خوف داری یا سطیل آب را بگیر سوره فلق ناس بخوان در روی سطیل آب شست کن و همون غسل کن همش انشاءالله از بدنت بیرون از این کاری حسن است برای خدا شامش را در عصاب بوده بیرون پیش همی فرمیده و جادوگرا با خلاصوده میگه چیزی خودم دیم اکبر پروردن نکن سلام علیکم رحمت الله نه چون چرا بردی خطا کشه خدا لا oynam Dubai son şey olmuş evet mesela burası var mı ne yapacaksın
درباره خوردن تو بگم. بله برادر، پیاز فایده داره اکا. به نهایت خود درباره پیاز صحبت کنید. درباره گوشت گپتون بس شد. اگر او در شکم 10 روز و 15 روز بستد تو حدی اقل زنفرمین میشه بدونی. اگر بعد از 30 بگذره گوشت‌های کیف بشه دومده از سر مونم که در بار همیشه رو بوارد شیدن برست دست از بروی من به گرمی بازار ساخیرا و جادوگرا و همین شکمده بازار در ده چیز ببینم. اولا در پس دادن مفکوره و علم و دانش و علیکم بر سلام کدیر سینه‌سون نیت می تاجیکی. در آن که متاسفانه درباره پیاز ننویسنده آخی. درباره گوشت نویسنده گوشت اینما کردم بود. درباره پیاز یکون چیز سخن کنیم. پیاز هم نداری؟ برای امت محمد صلی الله علیه و سلم تا به حال پیش فارمینا، پیش جادوگرا، پیش ساحرا، پیش شیطان، پیش شعبده‌باز رفتن عیب است. دیگه ما یکان بزرگ داریم. این مردم در گفته که در سحر انداختن هم بسیار یعنی طولا داشتن. دشمنا و رقیباشون هم عادتا توسط یعنی سحر دادن نیست میکردن و نابود میکردن. متاسفانه همین خلقیبت حالی در وجودشون هست. وجه اون مردم را که در میدان جنگ زورشونه را زد بدبختون خیبت میروند و در پیمان کنه بکشنش یا در یکون جای جمعیتی بکشنش کارشو همی هست. در هنگام فتح خیبر اگر بیشتر بود توضیح برای اون که وقتی سخن غیبت و زیزنکو در مردکو گذاشته که ایزو نکشید. ای با نمیدونی امر با همرزو یک زن یهودی با نام زینب بنت حاریث زن سلام ابن مشکم که سرور یهودی های خیبر بود یک گوسفند را زنده باشه حمزه. گوسفند را پخت در داخلش زهر انداخت با زهر آمیختش کرد با زهر حلالی تو برای رسول الله صلی الله علیه و سلم Жди, скоро встретимся, посидишь, потом узнаешь, сам же знаешь уже где. Андрей, у меня насчет чего ты скажете, я не понял. Джамик, салам алейкум. Оли, мешини, био ба мешини. از این خاطر حضرت هم لقمه را از دهنش انداخت نخوردش اما پیش براء ابن معروف رضی الله عنه شهید شد اما زهر خورد شهید شد و تا امام بخاری روایت میکند اپای سایورا امجا سچوقای سالفتکای نسا تیما در متروی پریمورسکی چی خوردی ندیدیم پیاز خوردم اون کل دوجه تمام جمع کن مختار شدگی سنتم ده شده داری پشتم محکم قاید نبرم با اشتیا برادر رحمت هل جعلتم في هذه الشاة سنة
زهر انداختن دید مقصد که همون زنک و فرمان شما کار کرد. اون از پیشی خدمه گرد گفتن نعم بله. گفت شما خدمتون عمل زدی چیز شما را مدار کرد که همه خیانت نکنه. گفت من بر جور شما ترحم کردم، امان دادم بر شما، چیز سببدار شد که شما همه عمل شما انجام داده. من بودم کسی جور شما نیست، من شما را بیشتری نیستم، من شما را از ملک نشدنی نیستم. و شیطنتی مردم عقیدتری مردم در جواب چی گفتن؟ گفتن اردنا این کنت کاذبا نسترح و این کنت نبیا لم یضرک. گفتن ما قصد کردیم که همه را زهرالود بگیره و پیشکش بگیره، اگر تو دروغگو باشی و پیغمبر نباشی جان واسطه خلاص میشود، اما اگر پیغمبر باشی این بچه ضرر زیان برسونه. بیشتر هم اینه سبحان الله تو کدوم درجه مکر و حیلته را جنایت کردن بخشون را سفید کردیستن. اما ببینه که بعد از اون که دریافتن که محمد صلی الله علیه و سلم پیغمبر بدست، همیشه یک معجزه شد که لقب خودش شهادت داد در دیواری اون آوردن که صحبت باز در آمد اینه یهودی خیلی باقی ماندن. واقعا تاریخ شاهد حال است که کار و رفتار این مردم به همین سری به همین شکل حیله ها رو زیاده میکردن، اما آخه با او حیله و نیرم شد ما و شما مردم کم اعتقاد و ضعیف ایمان فریب میکنن. محمد صلی الله علیه و سلم و اصحاب Imi Andrei Kadom توجیکی خدمونای 11 فوریدستشه بابایی چی نویسان دسته حضرتی مولوی قصه آورد است در مصنوی شریف. برای گم شوم جسد مرتضی را دید روز یک جهود، روزی تعظیم خدا باگر نبود. گفت خود را اندر افکن این زمام، اعتقاد کن به حفظ حق تمام. تا یقین گردد مرا ایقان تو، اعتقاد خوب با برهان تو. یک روز میگوید یک یهودی از حضرت علی اومد، گفت یا علی واقعیت بسیار آدم دانشمند و عاقل هستی، خداپرست هستی، من عبادت تو را میبینم، توکل تو را به خدا میبینم، دلم گم میزنم. گفت بیا بالای بام برایم مختصر که بر تو توکل به خدا کن، اگر اجلت رسیده باشه میبری و خواهی بالای بام باشه خودم در میخونم، لیکن اگر اجلت نرسیده باشه خدای تعالی تو را محافظت میکنه. اسمتالله و یا گپی گنده گوانو من نگوم. من چی گپی گنده گفتم؟ گفتم 11 در کار شده شه، 11 فوریدستشه. همین کی جاش گپی گنده؟ بره دف شو اینجا دلبایو کدام آقی پدر داین اینجا نغمه کرد. پس امیرش گفت خاموش کن بیرو تا نگردن جام تزین گفتن درو. تا بدبخت پیر تکه گفت تیز کنشم که میزنم سرد است بدن میاندو بنده چه حق دارد که خدا را امتحان کنم. کسافتی مردم عجبم که رسیده باشم و بره بود برای گروه بگیر لیکن عجبم که نرسیده است خدای تعالی عقل و کار فرد